شرپ مندیں دیوان، چونکہ من نبشتانک بندات نہ کتگ ءُ نیام ءَ بانگ بیت۔ استاد ءِ شاعری ءَ پاک سمائی چد ءُ پیسر ہم من نبشتانکے نبشتگ ءُ ہما نبشتانک ءَ چہ من سما بوتگ کہ آئی ءِ شاعری ءِ گچینی بار ہمے پاک سمائی شاعری اِنت۔ پاک سمائی بزاں تصوف۔ مروچاں یک جتا فیکلٹی ءِ رنگ ءَ دیما اتکگ۔ پاک سمائی دراہیں نیکراہانی ارواہ اِنت۔ تانا یک نیکراہی ءَ گوں بندوک نہ اِنت۔ بدھا، عیسیٰ دراہ صوفی بیتگ اَنت۔ ءُ مئے دریں نبی درستاں چہ مستریں صوفی بیتگ۔ ءُ آئی ءِ تصوف ءِ تہا اسلام ءِ ارواہ گون اِنت۔ ءُ دریں نبی ہما گپ ءَ یات بکنے کہ گوشتے تے کہ وتی ہمساہگ ءِ درد ءَ بہ ورئے، گوں آئی ءَ شری بکنے، ایشی تہا وتیگ ءُ درآمد ءِ دگری نیست۔ کجام دین ءِ مردم بہ بیت، درائیناں گوں یک حساب ءَ بوگی اِنت۔ اے ہمے درس اِنت کہ ایشی تہا پاک سمائی ءِ ارواہ گون اِنت۔ چونائی ءَ تصوف کجام ہم دین بہ بی، آئی ءِ یک بہرے، بلے اسلامی تصوف ہم جتا چیزے است کہ باز ایوک ہمیشی ءَ زیریت ءُ گپ جاں۔ استاد ءِ شاعری ءِ پاک سمائی یک دینی ءِ پاک سمائی نہ اِنت، بلکہ درائیں انسان ءِ گوں ہدا ءَ عشق ءِ قصہ ہوار اِنت۔ تصوف پہ باز رنگ ءَ مانا ءُ گیشگیوار کنگ بوتگ، بلے منا ادا آئی ءِ بندپتر ءُ مانا ءِ دروشم ءِ سرا گپ جنگی نہ اِنت۔ پاک سمائی سید ءِ گالبند اِنت کہ آئی ءَ پہ تصوف ءَ ٹہینتگ، یک حدے ءَ تصوف ءِ اندری مانا ءَ گوں باز نزیک اِنت۔ پاک سمائی ءِ بازیں زانندگے تصوف ءَ گوں صفا ءِ لبز ءَ بندوک کنگ، بزاں اندر ءِ ساپ ءُ سلہ کنگ۔ صوفی ہما اِنت کہ آئی ءِ باطن ساپ ءُ سلہ بہ بیت ءُ آئی ءِ سسا ءُ دل ءِ تہا پہ دگری ءَ بگیر مان مہ بیت ءُ نئے کہ پہ دگری ءَ بغض ءُ حسدے بداری۔ بشیر الاپی ءِ گوشگ اِنت کہ صوفی آن است کہ دل ءِ صافی دارد بہ خدا۔ ہمے رنگ ءَ جنید بغدادی ہم گوشی کہ پاک سمائی ءِ مانا اِنت پہ ہدا ءَ بہ مر ءُ پہ ہمائی ءَ زندگ بو۔ اے حساب ءَ سید ءِ گالبند گوں تصوف ءَ باز دپ وارت۔ پاک سمائی چی یے؟ ایشی ءَ انی ما یلا کنیں، بس ہمے گپ ءَ کنیں کہ پکائیں صوفی ءِ درائیں تجربت جندی ءُ ذاتی باں۔ آ دگرانی گوشتگیں تجربتانی سرا پہر نہ بندی، نئے کہ وتی تجربت ءَ گوشت کن۔ عشق آئی ءِ راہشون اِنت، ہرچ کارے کہ کن ہمے راہبند ءَ گوں، نہ دگہ جوپہ ءُ تماہے ماں دل ءَ داری، نہ دگہ نقص ءُ تاوانی ءَ آئی ءَ ترس بی۔ استاد عبدالمجید پاک سمائی ءِ شاعری وحدت الوجود ءِ لیکہ ءِ گوما بندوک اِنت۔ ایشی ءِ بندات گوں منصور ءَ بی، دومی آ سکھر ءِ لیکہ ءِ منوگر اِنت۔ سکھر ءِ بارہ ءَ منصور ءَ چو گوشتگ کہ سکھر ہمیش اِنت کہ بے وتی ءُ بے ہوشی درائیں زانتاں چہ بزاں علماں چہ دیما اِنت۔ سکھر ہم بندر ءَ وتی تجربت ءِ بیان اِنت، بزاں ہما تب کہ ایوک مردم ءِ جند ایشی ءَ پامیت ءُ زانت، بزاں کسی گیگان ءَ مکن، راستی وجدان ءِ تہا اِنت، ہدا گوں عقل ءَ پہمگ نہ بی، گوں دل ءَ پہمگ ءُ زانگ بی۔ وحدت الوجود ہمیش اِنت کہ بندہ ءُ ہدا گستا نیاں۔ اے شاہزانتی ءَ جوانیں رنگ ءَ دیما آروک ابن عربی اِنت۔ آ گوشی کہ ہدا لاشریک اِنت، بلے ہرچی کہ دنیا ءَ ہست، آئی ءِ صفت ءُ ساڑا ءِ رنگ ءُ چیدگ اَنت۔ ہدا ہدا اِنت، ہر کسی ہدا اِنت، بندہ ءَ گوں ہوار اِنت ءُ آ گستا نہ اِنت۔ ہمے گپ ءَ را استاد ءَ چو شئیر کتا کہ نزیکی ءُ جتائی درا کوانیں قصہ بوتاں، تو پل من تئی وشبو، چتو ماہ تو جتا بئیں۔ ءُ کبیر ءَ ہمے سسا ءَ چو گوشتگ کہ منہ کو کہاں ڈھونڈے بندے میں، تو تو تیرے پاس میں، ءُ نہ میں دیول نہ میں مسجد نہ کعبہ کیلاس میں۔ ءُ میکش اکبر آبادی وحدت الوجود ءَ اللہ ءِ کلام ءِ ردا چو مانا کن کہ اول ءُ آخر، ظاہر ءُ باطن ہدا اِنت۔ ءُ تو ہر نیمگا کہ دیما کنے، ہدا ہمودا اِنت۔ آ ہر چیز ءِ تہا اِنت ءُ ہر چیز ءَ گوں ہوار اِنت۔ ادا چہ دو گپ گیشت، یکے ہمے کہ استاد منصور ءِ لیکہ ءِ شاعر اِنت، دومی آ وحدت الوجود ءِ شاہزانتی ءِ منوگر اِنت۔ بزاں ہدا چہ بندہ ءَ جتا ءُ گستا سرپد نہ بیت۔ منصور ءَ وا انچو عاشق اِنت کہ بیدے آئی ءِ نام ءَ بندات نہ کن کہ بے ساری ءُ بے سار ءُ بے سما بہ بئے نور پوش مجلس ءَ، رشن زرا بتنگ ءُ انا الحق ہم بگوش۔ استاد ہمائی راہبندانی سکین ءَ داں کہ اصل راہبند ہمائی ئیگ اِنت۔ منصور ءِ راہ ءِ رہبند پہ منزل ءَ مرادے، پہ عشق ءِ سرمچاراں سوبانی کشک ءُ راہے۔ منصور ءِ واقعہ ءَ ہم آئی ءَ تلمیح کرتہ۔ وہدے آ انا الحق ءِ نعرہ ءَ بزاں اوگام ءَ جاں، جنید بغدادی ءُ دگہ بازیں کسے آئی ءَ گوشت کہ اے وڑیں گپاں کس ہر کسی گوما نہ کن، بلے منصور نی منصور نیا، آ ہستی ءِ جند ءَ ہمائی ءِ، ہما آئی ءِ تہا گپ آیت۔ ہمے واقعہ استاد ءَ چو گوشتہ کہ محرمانی راز، محرمانی راز گوں نامحرماں مجید، بے سار بیتگ ءِ سر ءِ بازار گوشتگاں۔ مزنیں شاعری پارسی ءِ بی کہ اردو ءِ، آ ہم وحدت الوجود ءِ لیکہ ءِ منوگر بیتگاں۔ غالب ہم ہمے رمیں شاعریں کہ جوش جنون سے کچھ نظر آتا نہیں اسد، صحرا ہماری آنکھ میں ایک مشت خاک ہے۔ یا آئی ءِ چو گوشگ، کمے آئی ءِ ہیال گور بیتا، بلے پدا ہم گوشت کہ قطرہ اپنی بھی حقیقت میں ہے دریا، لیکن ہم کو تقلید تنگ ظرفی منصور نہیں۔ داں کسے پاک سمائی گالبنداں، بزاں اے ٹرم ءَ سرپد نہ بی، استاد ءِ شاعری ءَ زانت نہ کن۔ یکے گوشی کہ پاک سمائی شاعری ءِ وتی گالبنداں، اشانی زانگ اژدری ایں۔ شراب خانہ، ترنداپ، زگرانہ وتی گواچنی بزاں ریئل معنی ءَ کارمرد نہ باں۔ سنگتے قصہ کن کہ یکے استاد ءِ نامداریں اے شعر کہ ترمپے شراب طہور دئے آؤ منتے، ما کیگدانی جان شراباں گوں ششتگاں۔ اشکنگ ءَ پد گوشتگ کہ استاد کہ شراب نہ وارت، چوشیں شعر پرچہ گوشی؟ پاک سمائی ءِ تہا ساقی مرشد یا شیخ ءِ معنی ءَ کارمرد بی۔ شراب ہانہ عبادت و زگرانہ یا پناہ و باہوٹی ءِ معنی ءَ کارمرد بی۔ شراب ہانہ باز برا ہدائے رحمتانی بنجاہ ءِ معنی ءَ ہم کارمرد بوتا۔ ساقی عارفاں روشنائی و راستی ءَ سرکنوکیں مرشد بی۔ استاد ءَ پہ ہدائے رژن و نور ءَ گل مالنج ءِ گال کارمرد کتگ کہ پارسی ءَ یار یا دلبر گوشنتے کہ کیپ ترنداپ زند ءِ آمرزاں و گل شراب خانہ ءَ ما منجاریں۔ یا اے شعر کہ شپ نہنگاں پہ آگہی کاینت و رواں، زند ءِ مونس ما وتی قدح و ترنداپ کتاں۔ قدح و کیپ یا شراب پاک سمائی شاعری ءِ تہا درنگیبی نور، پکر و سسا کنگ ءِ جاہ ہم گوشگ بیت۔ انچو بت خدا، شراب جاہ کاملیں عارف ءِ باطنی دنیا ءَ گوشاں کہ کجے بت خانہ ءِ پاکیں مڑی ءَ کناں سجدہ روگ لوٹاں مروچی، و دل ءِ بت خانہ ءَ نور ءِ مڑی کاں، و بتاں مالنج ءِ سجدہ ءَ صد برا کاں، و شپاں تلوس بنال داں بام سارا، طلب ہرچی کنئے گنج ءِ درا کاں۔ استاد وتی شاعری تہا ایوک شریعت ءَ گوں بندوک نہ بوتا و نئے کہ آ لوٹی۔ آ شریعت ءَ چہ گوزگ معرفت ءَ رند ءِ گواچن ءَ کہ اودا صوفی چٹا وتا ہدا ءَ گوں ہوار کاں۔ نی ہر گپے کہ آئی دپا چہ درکئے آئی ءِ نہ باں، ہدا ءِ باں کہ مسیت و نپل و چوگان و زگرانہ چشاں چہ دیر گوزگ لوٹاں مروچی۔ شریعت ءَ چہ دیما روگ، معرفت ءِ منزل ءَ سر بوگ، پاک سمائی ءِ تصوف ءِ بزاں بندات ایں۔ استاد ہم ہمے ارمان ءَ داری کہ روچگ، نماز، واعظ و تسبیح و ذکر و نپل مالنج ءِ ترانگا دل ءَ پہکا شمشتگاں۔ اے مالنج ہدا ءِ صفتی نام انت۔ باز جاہا دلمانگ بی کہ فنا ءَ سر بہ بی کہ آئی ءَ پد بقا بزاں مانگ پشت کپگ ءِ جاہ کئیت کہ اود ءَ صوفی ءَ سما نہ بی کہ من کئے آں۔ نی کہ ہرچی گوں آئی ءَ بی، آئی ءِ نہ بی، درا ہدا ءِ منشا ءَ باں۔ دل تپرکے مجید چیا رنجے، در حبابے مدام تئی گمواریں۔ یا بسوچ وتا آس ءِ ڈیوہ ءَ، درا چہ سلیں دگنیا ءَ و گلیں نور ءِ قلندر بو، مجید ببے دیوانگ مالنج ءِ ہمائی ءِ رژنا بیگواہ بو۔ استاد ءِ شاعری ءَ پاک سمائی ءِ گالبند قدریہ و جبریہ ءِ سرا ہم باز شعر است۔ بلے ایشی سرا ما گپ بکنیں گڑا نبشتانک دراج بی۔ قلندر ءِ گالبند ہم آئی شاعری تہا باز کارمرد بوتا، کجام معنی ءَ بوتا، ہمیشی سرا گپ جنیں۔ قلندر آزادی ءِ دروشم ءَ وتی ہستی ءَ اللہ ءِ جلال و شررنگی ءَ گوں ہوار کنگ اور گنوک بوگ ءَ۔ قلندر صوفی ازم ءِ تہا وتی جتاہیں پجارے داری۔ فرید الدین عطار ءِ گوشگ ءَ اولی قلندر حلاج منصور ءَ۔ قلندر آزادیں درویشانی یک کٹمے کہ روحانیت ءِ نیمگ ءَ دلگوش بی۔ صوفیانی شاہزانتی ءِ ہما ٹکے کہ دنیا یلہ داتگ و چہ آئی ءَ بے پرواہ آں۔ اشاں عبادت و ذکر ءَ ہمینچو گوزنت و دیمروی کناں کہ آ وتی جند و دنیا ءَ چہ بے سد باں و دو جہان ءَ چہ آزاد باں۔ و ایوک ہدا ءَ گوں دلگوش باں۔ قلندر ءِ نام ءَ گوں بندوکیں بازیں بزرگاں مست، چو کہ عثمان مروندی، لال شہباز قلندر گوشنت، چو کہ قلندر مدام پگر و سسا و مراقبہ ءِ تہا باں۔ استاد شاعران ءَ قلندر ءِ پنام داتا کہ متاع شاعری ءِ لہتے لچہ و مڑی اش کاگد و قلم و کتابے و اے مہر ءِ نیکراہ ءِ زانت ءِ ربال، چہ دگنیا جہان ءَ ہچ نہ لوٹاں، ہدا ءِ لاڑکاں ریٹائیں شیپتال، مجید اشاں 70 اقلیم ءِ قلندر۔ رابعہ بصری ءَ ہم قلندر گوشگ بی۔ اقبال قلندر ءِ بارہ ءَ چے گوشی کہ تو نے دیکھی نہیں عشق کے قلندر کی دمال، پاؤں پتھر پہ بھی پڑ جائے تو دھول اڑتی ہے۔ ہمے، جی ببخشے۔ سوگات قلندرانی ترنداپ قدہیں، شراب ہانہ ءَ مئیگ ءَ ہمے مئے روایتیں۔ و نیکراہ ءَ ملنگانی ابدالیں قلندر بو، و مجید پرس پیریں مگاں چہ آداب سحرگاہی۔ استاد ءِ شاعری ءَ پاک سمائی ءِ بازیں رنگ و دروشماں۔ آ ہمے رنگ ءَ پاک سمائی ءِ تہا بڈتگ کہ ملا آئی ءَ دوست نہ باں۔ اصل ءَ استاد وتی و ہدا ءِ نیام ءَ جوپہ و تمائے نداری، بزاں آ عبادت اے ہاترا نہ کن کہ حور و بہشت لوٹی، بس گنوک بئیگ لوٹی و آئی ءِ نور ءِ تہا وتا سوچگ و بریجگ لوٹی کہ ملا ءِ مکتبہ نہ کتب خانہ ءَ رسی، عشق ءِ حدیث ءِ مطلب شراب خانہ ءَ رسی، یا جنت و گلباگ و حوراں چی کنئے؟ گار و بیگواہ بی و گل ءِ نور ءِ تہا۔ استاد ایوک پاک سمائی بنگپانی سرا شئیر گوشگ ءِ سوپی یے نہ انت، بلکیں آ وتی اندر و تب ءِ حساب ءَ گار و بیگواہ بوکیں حق دلی ئیں سوپی یے۔ و بلوچی ءِ نوکیں دور ءِ شاعری ءَ آ اولی شاعرے کہ آئی ءَ پہ زانت اے سرحال و بنگپ پہ وتا گچین کرتا۔ گچین کرتا۔ جی ہو۔ و آئی ءِ گورا بدنی عشق نے، بلکہ آ تچکا گوشی کہ کسے کہ آ ہستی ءِ عشق ءَ گرپتار بی، آئی ءَ دگہ نیمگے چارگ ءِ حاجت نہ بی۔ مہر ءِ آمیگیں تب وہدے شہمی دلا، گور نہ جنت عشق نامیگیں ریانہ ءَ۔ ہمے رنگا دنیاداری ءِ ہم وڑا نہ انت۔ چہ کوڑہ ءِ بازار ءَ دیما گر درا، مجید، مہبل ءِ بتگانہ ءَ روچے رسیت۔ تصوف ءُ استاد مزنیں سرحالاں، آ دگہ گپاں دگہ وہدے جنیں، یک دو تاکی نیام ءَ اے گپ ءَ کپیں۔ ببخشے، منتوار شما۔